حضرت ایوب بیمار ہو جاندے ن بیماری آ جاندی ہے نا بیماری آئی تے انجائی سارا کچھ تباہ ہو گیا مال و متاع ختم ہو گیا بھوئے بھنڈی تے جائیداداں سب کچھ چلا گیا بچے فوت ہو گئے بیویاں چھڈ کر کے چلیاں گئیاں نے نا کچھ فوت ہو گئیاں حضرت ایوب علیہ السلام دے کول اکو بی بی رحمہ بچدیاں نے نا حضرت ایوب نیک بیوی پارسا بیوی ہے نا نیک ماں پیاں دی جائی ہوئی انہوں ماں پیاں سبق پڑھایا دیئے مر جائی لیکن اپنے شوہر دا اپنے خامد دا دروازہ چڑھ کے نہ آئیں ایدی ماں پیاں چنگی تربیت کی دی ہوئی ہے نا ایک اندیل نہیں نہیں حضرت ایوب بلان دینے کہندے نے رحمہ انتے سارے ساتھ چھڑ گئے نے نا ایتھے تے خوشیاں دیاں بہاراں ہویا کر دیاں نے اے دنیا تے خوشیاں دے میلے ہویا کر دینے جدو تنگیاں دی نا بڑے بڑے اپنے ساتھ چھٹ جایا کر دینے رحمان تم ہی میرا ساتھ چھٹ دے میرے کلو آزاد ہو جا پتہ نہیں خبریں ہن کی بن دائیں نا لیکن رحمان میرے نال تنگیاں دے اندر تو کتنی کو دیر گزاریں گی نا کیونکہ میں اپنے رب کلو صحت نہیں منگنی میرے اللہ نے 18 سال میں نو صحت تو تندرستی دی عطا فرمائے نے نا میں دیلے شروع اندر رب کلو صحت منگ لما کدھرے میرا اللہ منو ناک دے وی ایوب جتنیاں بارہ خوشیاں نال ویکھیاں سن اتنیاں تنگیاں اندر بھی ویکھ لین دیو کدھرے میرا اللہ اے نیک بندیاں دی صفت ہوندی ہے جڑے نیک بندے ہوندے نے نا وہ ایک ایک چیز نو بیلنس کر دینے اور بیلنس رکھ دینے ایتے میں تو آنا تیجا دن نہیں نکل داتے اس مالک دے گلے شروع تو تے شکوے شروع کہ خبریں کیڑی پھڑنی دے اندر پھڑے گئے ہیں خبریں کیڑی پکڑ ساڑھے تے آ گئی ہے حضرت ایوب کہندے نے رحمہ تو سی جا سکتے ہو نا حضرت رحمہ دیاں کھاں چوان سوان دے کہندے ہیں ایوب جی میں تو آنو چھڑ کے نہیں جانا ساتھ نہیں چھڑنا ماں پیاں سکھایا ہی نہیں ہے میں تو آڑے گھروں میری لاش تے جائے گی لیکن انج میں نہیں جانا حضرت ایوب نو چکی پھر دیاں نے نا انج کر کے ٹوکرا چکیا خویا سر ترکھیا خویا قدیو دے گھر دے اندر تے قدیو دے گھر دے اندر قدیو اس گلی اندر تے قدیو اس بازار اندر حضرت ایوب نو اٹھائی پھر دیاں نے نا اللہ اکبر اللہ اللہ انہ دی دو وقت دی روٹی واسطے لوگان دے برطن ماج گھران دے کم کر اللہ اللہ لوگان دے نے بیماریاں پھلا رہی ہیں چل اگلی گلی چل اگلے محلے چلے تو نکل چک دیاں نے ٹوکرا تی اگلے پاسے ہو جان دیاں نے نا انج کر کے اللہ اکبر اللہ اللہ اتنا پریشان ہویاں حضرت رحمہ ایک دن یعنی بندہ بیمار نو سنبھال سنبھال کے او دی کیر کر کر دیاں کر دیاں او دی خدمت کر دیاں کر دیاں بندہ جو ہویا تنگ بھی تیا جایا کر دائیں نا اللہ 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 حضرت رحمہ نکلیاں نے نا جدو بندہ تنگی اندر ہوندہ ہے پریشانی اندر ہوندہ ہے نا ایک تے ہور مثال دیندہ جامعہ کہندے نے ڈوب دیکھو تنکے کا سہارا اسی پنجابی لوگ کہندے ہیں نا کہ ڈوب دے ہو انو تیلے دا سہارا ڈوب دیکھو اردو دی مثال تنکے کا سہارا جنگل دے اندر آہا جنگل دے اندر لکڑیاں چن رہیاں نے کٹھیاں کر دیاں خویاں ادھروں آواز لگ دیئے رحمان کون آ گیا او کیڑا جڑا میرا نام جانے جنگل دے اندر ویکھے آتے ایک چنگا چٹا چولا پایا خویا لمبی پگڑی وڈی دستار وڈی ساری تسبیحات تھندر لمبی لمبی چٹی داڑی کنے ایک آدمی لگیا بہروپیا شیطان بہروپ بنا کے نا نیک بندے دا بہروپ بنا اللہ اکبر آیا شیطان کہندہ رحمہ سنو پتا چلیا تیرا ایوب بیمارے حضرت رحمہ کہندیاں نے تو آنو کے میں پتا چلیا حضرت جی تو ہاں دیتا کتلاوہ کے میں پہنچیاں
ਅਸੀਂ ਬੜੇ ਕਰਨੀਆਂ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਬੜਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ, ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਹਲ, ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਉਹ ਜੁਮਲੇ ਨੇ। ਅਸੀਂ ਬੜੇ ਕਰਨੀਆਂ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਬੜੀ ਬੜੀ ਦੂਰੋਂ ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਹੈ, ਸਾਨੂੰ ਤੇ ਕੀ ਸਾਡੇ ਕੁੱਤਿਆਂ ਤੇ ਬਿੱਲੀਆਂ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ, ਸਾਡੇ ਡੰਗਰਾਂ ਤੇ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ। ਸਰਾ ਅਯੂਬ ਬਿਮਾਰੇ, ਜੀ ਜੀ ਬਿਮਾਰੇ, ਕੋਈ ਦਵਾਈ, ਕੋਈ ਦਮ ਦਰੂਦ, ਕੋਈ ਇਲਾਜ ਹੋਵੇ ਤੇ ਦੱਸੋ। ਰਹਿਮਾ ਬੀਬੀ ਨੂੰ ਦੱਸਿਆ ਗਿਆ, ਫੁਲਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾ ਕਰਕੇ ਚੜਾਵਾ ਚੜਾਓ, ਫੁਲਾਂ ਅੱਲਾ ਦਾ ਨੇਕ ਬੰਦਾ ਇਥੋਂ ਗੁਮਰਾਹ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ। ਸ਼ੈਤਾਨ ਇਨਸਾਨ ਦਾ ਦੁਸ਼ਮਣ, ਜਾਨੀ ਦੁਸ਼ਮਣ, ਮਾਲੀ ਦੁਸ਼ਮਣ, ਇਨਸਾਨ ਦਾ ਅਸਲੀ ਦੁਸ਼ਮਣ ਹੈ ਨਾ। ਕਹਿੰਦਾ ਕਿ ਫੁਲਾਂ ਨੇਕ ਬੰਦੇ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਚਲੀ ਜਾ ਰਹਾ, ਫੁਲਾਂ ਨੇਕ ਬੰਦਾ ਫੁਲਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮਤ ਫਲੇ ਨਾ, ਤੂੰ ਇੰਜ ਕਰ ਉੱਥੇ ਚਲੀ ਜਾ, ਉੱਥੇ ਜਾ ਕਰਕੇ ਉਹਦੇ ਨਾਮ ਦੀ ਕੋਈ ਨਿਆਜ਼ ਦੇ, ਕੋਈ ਨਜ਼ਰ ਦੇ, ਉਹਦੇ ਨਿਆ ਉਹਦੇ ਨਾਮ ਦਾ ਕੋਈ ਚੜਾਵਾ ਚੜਾ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਰਹਿਮਾ ਬੋਲਦੀਆਂ ਨੇ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅਸੀਂ ਚੜਾਵਿਆਂ ਵਾਲੇ ਕਿੱਥੋਂ ਆ, ਸਾਡੇ ਕੋਲ ਤੇ ਰੁਪਿਆ ਪੈਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਨਾ, ਕੋਈ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਹੈ। ਅੰਦਰ ਰਹਿਮਾ ਚੜਾਵਾ ਚੜਾਉਣਾ, ਭਵੇਂ ਮੱਖੀ ਮਾਰ ਕੇ। ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਉਰਾਂ ਦੇ, ਹਜ਼ਰਤ ਉਰਾਂ ਦੇ ਨਾਮ ਦੀ ਭਵੇਂ ਮੱਖੀ ਮਿਲਦੀ ਏ, ਮੱਖੀ ਮਾਰ ਤੇ ਚੜਾਵਾ ਕੋ ਹਜ਼ਰਤ ਜੀ ਤੁਹਾਡੇ ਨਾਂ ਦੀ ਮੱਖੀ ਮਾਰ ਕੇ ਚੜਾ ਛੱਡੀ ਹੈ। ਨਾਮ ਉਹਨਾਂ ਦੇ ਮੱਖੀ ਮਾਰ ਕੇ ਚੜਾਵਾ ਚੜਾ ਦੇ, ਤੇਰੇ ਅਯੂਬ ਨੂੰ ਸ਼ਿਫਾਵਾਂ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ। ਬੀਬੀਆਂ ਬੀਬੀਆਂ ਗੋਇਆ ਕਰਦੀਆਂ ਨੇ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਰਹਿਮਾ ਦਾ ਧਿਆਨ ਹੋਰ ਪਾਸੇ ਨਹੀਂ ਗਿਆ, ਬਸ ਇਹ ਖੁਸ਼ੀ ਹੋ ਗਈ ਮੇਰੇ ਅਯੂਬ ਨੂੰ ਸ਼ਿਫਾਵਾਂ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ ਨਾ। ਉਸੇ ਵੇਲੇ ਆਈਆਂ ਆ ਕਰਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਪਿਆਰੇ ਅਯੂਬ ਜੀ, ਅੱਲਾ ਨੇ ਸੁਣ ਲਈ ਨਾ, ਇੱਕ ਨੇਕ ਬੰਦਾ ਮਿਲਿਆ, ਉਹਨੇ ਬੜੀ ਨੇਕੀ ਵਾਲੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਦੱਸਦਾ ਫੁਲਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਕੋ ਮਦਫਨ ਹੈ ਨਾ, ਉੱਥੇ ਜਾ ਕਰਕੇ ਉਹਦੀ ਕਬਰ ਤੇ ਚੜਾਵਾ ਚੜਾ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਬਿਮਾਰ ਨੇ, ਅੱਲਾ ਖੱਲਾ ਅੱਲਾ, ਇਵੇਂ ਹੱਡੀਆਂ ਦਾ ਢਾਂਚਾ ਬਣੇ ਹੋਏ ਨੇ ਨਾ। ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਕਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਗੁੱਸੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਆਏ, ਗੁੱਸੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਬੋਲੇ। ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਨੇ ਬਾਤ ਸੁਣੀ ਹੈ ਨਾ, ਮੈਂ ਨਾ ਮਵਾਹਿਦ ਗੈਰਤ ਮੰਦ ਹੋਇਆ ਕਰਦਾ ਏ, ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਤੋਹੀਦ ਝੰਝੋੜਦੀ ਏ, ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ ਨੂੰ ਸ਼ਰੀਕ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ। ਇਹ ਮਵਾਹਿਦ, ਇਹ ਮਵਾਹਿਦ ਦੀ ਤਾਰੀਫ ਹੈ। ਮਵਾਹਿਦ ਗੈਰਤਮੰਦ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਇਸ ਚੀਜ਼ ਤੋਂ ਬੜੀ ਘਿਣ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਕੱਲਾ ਏ, ਉਹ ਮਾਲਿਕ ਏ, ਉਹ ਖਾਲਿਕ ਏ, ਉਹ ਦਾਤਾ ਏ, ਉਹ ਹਾਜਤ ਰਵਾ ਏ, ਉਹ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਏ, ਉਹ ਕਰਨੀਆਂ ਵਾਲਾ, ਉਹ ਭਰਨੀਆਂ ਵਾਲਾ, ਉਹ ਡੁੱਬਦੀਆਂ ਹੋਈਆਂ ਤਾਰਨ ਵਾਲਾ ਤੇ ਤਰਦੀਆਂ ਡਬੋਵਨ ਵਾਲਾ, ਉਹ ਘੋੜਲੂ ਬੋਲ ਜਾਵੇ ਤੇ ਉੱਥੇ ਸ਼ਿਫਾਵਾਂ ਦੇ ਦੇਵੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਚਾਹਵੇ ਤੇ ਤੰਦਰੁਸਤੋ ਤਵਾਨਾ ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲਵੇ। ਇਹ ਤੇ ਅੱਲਾ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਸੱਬਲੋ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਨੂੰ ਗੁੱਸਾ ਆਇਆ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਹਿਮਾ ਰਹਿਮਾ ਫਸ ਗਈ ਏ, ਉਹਦੇ ਸ਼ੈਤਾਨ ਲਈਨ ਸੀ, ਉਹਦੇ ਬਹਿਕਾਵੇ ਅੰਦਰ ਆ ਗਈ ਏ ਨਾ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਗੁੱਸਾ ਆਇਆ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਸੁਣੀ ਤੇ ਕਿਉਂ ਸੁਣੀ, ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਸਿਹਤ ਤੇ ਦੇਵੇ, ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੰਦਰੁਸਤੀ ਤੇ ਦੇਵੇ, ਮੈਂ ਤੈਨੂੰ 100 ਕੋੜੇ ਮਾਰਾਂਗਾ। ਕਿਤਨੇ 100 ਕੋੜੇ? ਬੀਵੀ ਕੌਣ? ਰਹਿਮਾ ਕੌਣ ਨੇ? ਸਾਰਾ ਜਹਾਨ ਇੱਕ ਪਾਸੇ, ਰਹਿਮਾ ਕੱਲੀ ਇੱਕ ਪਾਸੇ, ਰੱਬ ਦੀ ਤੋਹੀਦ ਵਾਸਤੇ, ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਦੋਂ ਵੀ ਤੋਹੀਦ ਪ੍ਰਸਤ ਬੋਲਦਾ ਹੈ, ਜਦੋਂ ਵੀ ਉਲਝਦਾ ਹੈ, ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਗੱਲ ਕਰਦਾ ਹੈ, ਸਿਰਫ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਕਰਦਾ ਹੈ। ਹਾਂ, ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ ਨੇ ਵੀ ਇਹੀ ਬਾਤ ਕਿ ਮੈਂ 100 ਕੋੜੇ ਬਾਰਾਂਗਾ, ਜੁਰਤ ਕਿਵੇਂ ਹੋਈ ਹੋਵੇ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ ਤੇ ਗੈਰ ਅੱਲਾ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਬਾਤ ਸੁਣ ਕਰਕੇ ਆ ਜਾਵੇ, ਸ਼ਿਰਕ ਦੀ ਦਾਵਤ ਲੈ ਕਰਕੇ ਆ ਜਾਵੇ। ਨਹੀਂ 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 ਨਹੀਂ, ਅੱਲਾ ਖੱਲਾ ਅੱਲਾ। ਹਜ਼ਰਤ ਰਹਿਮਾ ਫਿਰ ਇੱਕ ਦਿਨ ਬਾਹਰ ਗਈਆਂ ਹੋਈਆਂ, ਇਧਰੋਂ ਲੋਕਾਂ ਨੇ ਤਾਨੇ ਮਾਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ, ਵੇਖੋ ਨਾ ਅਯੂਬ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ ਹੈ ਨਾ, ਵੇਖੋ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਨਬੀ ਕਹਿ ਲਵਾਉਂਦਾ ਤੇ ਬਿਮਾਰ ਹੋਇਆ ਪਿਆ ਹੈ। ਭਲਾ ਨਬੀਆਂ ਦੇ ਨਾਲ ਬਿਮਾਰੀਆਂ ਜਾਇਆ ਕਰਦੀਆਂ ਨੇ? ਭਲਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਪੈਗੰਬਰੇ ਵੇ ਬਿਮਾਰ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ ਨਾ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਲੋਕਾਂ ਤਾਨੇ ਮਾਰੇ, ਹਜ਼ਰਤ ਅਯੂਬ
علیہ السلام اپنے رب نال ہم کلام ہوئے، اللہ نے اس کلام دا تذکرہ پاک کلام اندر فرمایا، اللہ اکبر کبیرہ، فرمایا وَذْكُرْ عَبْدَنَا اَيُّوبَ اِذْ نَادَى رَبَّهُ اللہ اکبر، اللہ نے پاک کلام اندر تذکرہ فرمایا، فرمایا ذکر ہون لگیا جے ساڈے بندے عبدانا ایوب اذ نادا ربہو، جدو انہوں نے اپنے رب نو پکارا ماریاں، اپنے رب دے حضور کوکا ماریاں نے نا کہندے کی نے علی مسنی الضر وعن ارحم الراحمین، اے نہیں آکھیا مالکا میں بیمار مینو شفا دے دے، میں تیرے کولوں شفا منگنا، نہیں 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 نہیں، اللہ بیماری آ گئی ہے، بیماری نے پکڑ لیا ہے، گھیرا تنگ کر دیتا ہے نا، لوگ بھی تانے مار دینے، میں تے ویکھنا تو تے ارحم الراحمین، تو تے بڑا بڑا رحم کرنے والا، اللہ اکبر، کیڈا سونا انداز، اے نہیں کہ اللہ مینوں شفا دے دے، اللہ تو تے ارحم الراحمین یعنی رحم فرما دے، اللہ تیری رحمت دی ضرورت، اللہ تیری رحمت دی لوڑ، جدوں وی کوئی تنگی آوے تے رب دے حضور ان جرز کیتا کر، انت ارحم الراحمین، انت ارحم الراحمین، اللہ اکبر کبیرہ، اللہ فرمایا ہاں ہاں میرے ایوب میں تے ارحم الراحمین، یا وے کون تو میری کسے دے سامنے شکایت نہیں کیتی، تیری زبان تے حرف شکایت نہیں آیا، ایوب لوگ سمجھ دے لیں تینو شبر شفا نہیں مل سکے گی، اللہ اکبر، اللہ نے اسے گھر دے اندروں پانی دا چشمہ جاری فرمایا ہے نا، پانی دا چشمہ نکلیا، فرمایا اسے چشمے دے پانی نال نہاؤ انو پیو، نہا نال بیرونی بیماریاں تو شفا مل جان گی جائے گی، اینو پیون نال اندرونی بیماریاں مٹ جان گیاں، بس پھر پین دی دیر سی، پین دی دیر سی، رگاں چ خون چلنا شروع ہویا، اس سے بڑے ہڈیاں چ گدا بڑھنا شروع، اس سے بڑے انہی لمحات اندر پانی گیا اندر، رب دی رحمت گئی اندر، بلڈ دی سرکولیشن ٹھیک ہونا شروع ہوئی، کام رکیا نہیں، نہاتا تو اتوں اجڑیاں ماستیاں پرابلم پریشانیاں اے دور، بیماریاں دور ہونیاں شروع ہو گئیاں، تے ویکھدیاں ویکھدیاں تندرست و توانا نوجوان دی شکل اختیار کر گئے، بول سبحان اللہ، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، ایتھے ہی بس نہیں، اللہ فرمایا سے تینو بڑا کچھ دیاں گے، تو دگنا دگنا کر کے دیاں گے، ہر شہر بدھا بدھا کے دیاں گے، مفسرین لکھ دینے نا، اس سے بڑے آسمان تو سونے دیاں ٹڈیاں دی بارش ہوئی، حضرت ایوب چھتی چھتی نال چھتی چھتی نال کٹیاں کرن لگے، اللہ فرمایا ڈیر جا ڈیر دے، تو رب دی رحمت اینا تیرے واسطے ہی اینا، اللہ دی رحمت اینا، انو ہولی ہولی سکون نال سمیٹ، حضرت ایوب رب دی رحمت دی اندر، حضرت رحمہ گھر وڑ دیاں نے باہر نکلیاں آئیاں ویکھیا، ایک خوبرو نوجوان نو پایا، پلہ کر لیں دیاں نے نیکو کار بی بیاں، بول پلہ کر لیندیاں نے نیکو کار بی بیاں، پلہ کر لیندیاں نے تے بدکار منہ ننگا کر کے پھر دیاں نے، او بدکار عورت جڑی منہ ننگا لے کر کے جان والی، جدی خوشبو کو غیر مرد پا جاوے، او بدکارا میرے پاک محمد نے فرمایا، میری بات ہوئے میں تے ایسی بات کرنے واسطے تیار نہیں، میرے محمد عربی دا پیغام ہے میں تے سنان واسطے ہیں، اللہ اکبر، اللہ اللہ، پلہ کر دیا نے کہنیا نے میرا ایتھے ایوب سی کدھروں نو بھیڑیا تے نہیں اٹھا لے گیا، اللہ اکبر، حضرت ایوب بولے کہنے نے رحمان
दिन बदल के दिहाड़े फेर दिते ने ना, अल्लाह ने दिन लौटा दिते, मैं ही तेरा अय्यूबा। नहीं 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 नहीं, ओ जख्म दा निशान दिखाया, आ जख्म दे निशान नु पहचान लिए, जी जी मैं ही अय्यूबा, अल्लाह दिहाड़े बदल छड़े ने ना। मैं अर्ज कीता, ओ हजरत अबू हुरैरा वाली रिवायत बयान कीती है ना, जदो बंदा रब दे शिकवे नहीं करदा, शिकायतां नहीं करदा, ओदा खून नवे सिरे तो कम शुरू कर देंदा है ना, ओदियां बीमारियां मिट जांदियां ने, तंगियां दूर हो जांदियां ने। लेकिन वड्डी बात केड़ी, बंदा सबर करदा है।